Bonjour, la recette d'aujourd'hui, ce sera les fougères au fromage et puis l'idée aussi de faire des pâtes à choux. Mais là-bas, c'est la même pâte et je vais vous montrer un peu comment on peut les séparer et faire les deux avec la même pâte. Voilà, donc ça sera les pâtes à choux, les pâtes à choux sans gluten avec la crème pâtissière sans gluten. Et les gougères sans gluten, gougères au fromage sans gluten. الوصفة ديال اليوم غادي نديرو لي gougères بالفرomage ولا روسيت غتكون كاملة كيما نديرو ديك كيما نديرو ديك لا بات كيما نحضروها وكذلك لا بات اشو هي كتكون لا بات اشو كتكون باش نديرو فيها لي كريم باتيسير ou les fougères ils sont en fromage. Alors نخليكم تبعوا معايا الوصفة وتشوفوا باش تعجبكم وان شاء الله كنتمنى انها تعجبكم. Les ingrédients de la recette des gougères sans gluten, on va avoir besoin de 4 œufs, 100 g du beurre, 150 g de la farine sans gluten. Moi j'ai utilisé celle-ci mix pas, mais vous pouvez utiliser juste la maïzena qui est connue, la fécule de maïs qui est connue dans la marque maïzena et qui est pas chère et qu'on peut trouver n'importe où. Et puis on va utiliser 150 g de fromage râpé, une pincée de sel et 200 ml d'eau. Alors pour la recette اللي غنديرو ديال لي فوجير او فرomage غادي نحتاجو 4 ديال البيضات، غادي نحتاجو 100 غرام ديال الزبده، غنحتاجو 150 غرام ديال فارين تاع طحين سون غلوتين. انا درت هذه ديال ميكس با، مي يمكن لكم تستعملوا هذيك ديال مايزينا اللي هي موجوده في اي محل، لا فيكول دو مايس مع لا مارك ديال مايزينا واللي موجوده وسهله الواحد يلقاها في تاع وغنستعملوا كذلك 150 غنحتاجوا 150 غرام ديال فرomage محكوك وواحد قريصه ديال الملحه، وغنحتاجوا 250 مليلتر ديال الماء. الوغ الماء هو داتاب، غندير واحد نقيته واحد القريصه ديال الملحه وغادي ندوب الزبده بلاتي نقش شويه العافيه، نديرها في الوسط تقريبا دافيه في الوسط في دو في مويان جو دير عافيه في الوسط وندوب ديك الزبده. Là j'ai mis la petite pincée de sel dans l'eau et j'ai baissé un peu le feu, je l'ai mis moyen et j'ai mis à fondre le beurre. Le beurre a fondu, je vais commencer à mettre la farine tout en... On va... Hop. Et puis je vais baisser un peu. Et il faut bien... Oh, je l'ai carrément éteint. Voilà. Il faut mélanger au fur et à mesure. Hop, et on va la retirer du feu. انا زدت داك الطحين ديال سون غلوتين وغير كنزيدو كنخلطو شي ونحيدوها من فوق العافيه ونبقاو نخلطو مزيان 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 حتى كتولي داك العجينه مطلوقه مخلطه مزيان حتى ما كيبقاش الطحين باين كتخلط مزيان. Faut bien mélanger jusqu'à que la pâte soit bien homogène. Là j'ai tout bien mélangé. Je vais la laisser se refroidir un petit peu entre 5-10 minutes. On va pas mettre les œufs tout de suite parce qu'ils risquent de cuire quoi. L'œuf risque de cuire.
دابا ها هي تخلطات مزيان. العجينه تخلطات. غادي نخليها تبرد واحد ما بين 5 دقائق حتى 10 دقائق. عاد نزيد ليها داك البيض باش ما الا زدتو فيها دابا غادي يطيب. تتبرد شي شويه باش نزيد ليها ديك البيض. تقريبا 5 دقائق. Là maintenant on va commencer à... Ça fait 5 minutes que la crème s'est reposée, plutôt que la pâte s'est reposée, et on va rajouter les œufs un par un, tout en mélangeant. هذه 5 دقائق باش 5 دقائق تقريبا، شويه بليس ك 5 دقائق باش العجينه بردات. غنبقاو نزيدو دابا داك البيض بشويه بشويه، حنا كنزيدو كنخلطو بشويه بشويه، وما خاصها شي شويه الخاطر مي راه كتخلط. الا بغيتي تخلطيها بداك لو روبو اللي عنده داك لو روبو يمكن يخلطها فيه، اللي ما عندوش يخلطيها هكا بديد حتى هي كتجي النتيجه كتجي مزيانه. Alors si on a le robot, on peut l'utiliser, mais si on l'a pas, c'est pas grave, il faut juste bien mélanger et on arrive à un résultat, un bon résultat. Ajouter un dernier œuf. لا بات فوالا انا ساليت من التحراك ديالتها. الا نتوما مثلا بغيتو ديروا لا باتاشو تقدروا تحبسوا غير في هاد المرحله هذه بلا ما تزيدوا الفرomاج، وفي هاد المرحله هذه تحبسوا وديروها غادي من بعد نوريكم كيديروها كريكيبات وتديروها في الفران، ومن بعد تعمروها بلا كريم شونتيي توسا. وإلا بغيتو ديروها بالفرomاج غادي نزيدوا في هاد المرحله هذه الفرomاج. Si vous voulez s'arrêter à cette étape et faire des pâtes à choux pour faire des choux à la crème ou des choses comme ça, vous pouvez vous arrêter à cette étape-là, et du coup vous disposez avec soit la cuillère, soit les poches qu'on utilise pour faire poche à douille pour faire les crèmes, et puis on peut l'étaler sur le plat qui va au four. Mais sinon, si vous voulez continuer pour faire la crème, la pâte à choux, les gougères, et ben on va rajouter le fromage, et c'est ce que je compte faire moi. Je veux faire une pâte à gougères, pour faire des gougères. Voilà, la pâte, j'ai bien mélangé tout, donc la pâte est prête pour la préparer au four, pour la mettre au four. انا دابا خلطت داك الفرomاج، خلطت كلشي، ها هي موجوده باش غادي نديروها باش نوجدوها باش نديروها طيب في الفران. On va prendre un plat qui va aller au four avec le papier sulfurisé. فوالا ناخذ واحد الطبسيل اللي كيمشي اللي غادي ديرو في الفران، اللي كيسموه قزديره ولا شرايط في الفران، وداك القاعيط لو بابي سولفيريزي، قاعيط ولا قاعيط ديال الزبده. انا غادي نستعمل هاد لي بوش ادوي هادو باش ندير لي غوجير. وتقدروا باغ كونطخ تقدروا تستعملوا غير بهاد الطريقه هكايا، غير المعلقه بحال هكايا، وتاخذوا بواحد الطريقه كريكيبات هكا وتحطوهم بهاد الطريقه هكذا فوق الورقه، وتفزقوا شي شويه سبعكم بالماء
ما بارد وتبقاو وتقادوها غير هكايا شي شويه. Alors si vous avez pas la vous pouvez si vous avez pas les poches à douille, je sais pas comment on appelle ça, pour faire vous savez, pour ce qu'on utilise pour les crèmes, tout ça, vous pouvez utiliser juste les cuillères comme de cette sorte là. Vous prenez une petite boule et vous l'étalez tout doucement, vous mouillez un petit peu vos doigts à l'eau froide et vous venez façonner tout doucement la petite gougère. Moi je vais utiliser ces poches à douille. انا غادي نستعمل هاد لي بوش ادو جون عندي دونك غنستعملو. لكن ما كانش باش ما يكونش عندي كندير غير هاد القضيه ديال المعلقه وكنخدم بها. انا عندي دابا هذا نستعملو. غناخد الجنه نخويها فيه. انا خديت هاد الكاس هكايا كبير، هاد لوبو كبير باش دخلت فيها هاد لا بوش كوم سا باش نكب فيها لا كريم لا بات باش تجيني سهله نخدمها. نحلها نقطع في هاد الجهد هكا. غنجيو ونبقاو نحطو وحيده بوحيده. وتبقاو غاديين وانتما كتحطوا وحده بوحده بهذه الطريقه. الا بغيتيهم هكا كريكيبات ديروهم، بغيتيهم ديروهم طوالين على الاشكال اللي بغيتو، فديروهم بالشكل اللي بغيتي. نكمل هذه واحد شويه. وهذا الشيء اللي كيبقى طالع غادي نقادوه من بعد بيدينا. Alors là que j'ai fini de les mettre, de les poser sur la plaque, je trempe un petit peu mes doigts avec un peu d'eau froide et j'essaye de façonner un petit peu les petites boules de gougère. دابا اللي ساليت حطيت كلشي في القصديره ديال اللي غتمشي للفران. انا فزكت يدي بشويه ديال الماء البارد وكنجي كنقاد بشويه بشويه هذوك لي بوتيت فوجا، كنعاود نقادهم شي شويه لان ما كيلصقوا مع ديك لا ديك لا بوشا دوي كتلصقوا فيها. عارفين لا فارين سون غلوتين شي شويه قاصحه في الخدمه ديالها صافي. ودابا سخنت الفران لمده سخني الفران لمده 20 دقيقه على 180 درجه الحراره، 180 درجه الحراره لمده 20 دقيقه. ابري ديريه يطيب مده 10 ديال الدقائق في الحراره ديال 150 درجه. Là, il faut chauffer le four à 180 degrés pendant 20 minutes. Une fois qu'il est chauffé, les 20 minutes sont écoulées, vous mettez les gougères au four pendant 10 minutes et il faut baisser la température du four à 150 degrés. Les gougères sont sorties du four, ils sont encore toutes chaudes. Voilà, c'est leur forme finale. Ils sont comme ça. Donc... voilà.
Comme je vous ai dit tout à l'heure, pour les chouquettes, c'est la même recette. Il faut juste ne pas mettre le fromage et les façonner soit avec la cuillère ou avec les poches à doux pour les mettre dans la plaque à cuisson. J'avais préparé déjà moi ça avant. Ça donne ça. Comme ça là c'est les gougères avec le fromage, ça c'est les chouquettes. C'est la même, pratiquement la même pâte je les ai fait de cette façon pareil. Et puis j'ai ouvert, j'ai mis un petit peu de crème pâtissière dedans. Et voilà, on voit pas qu'ils sont ouverts parce que j'ai pas le truc pour injecter la crème dedans. Donc j'ai ouvert tout doucement et j'ai mis ma crème dedans. Et j'ai même fait des petites formes comme ça qu'on peut faire si on a envie de faire les espèces d'éclairs au chocolat. Donc vous pouvez faire en fait ce que vous voulez avec la pâte. Si vous voulez mettre du fromage, ça va être des gougères. Si vous voulez ne pas mettre et vous voulez faire du sucré, ça va être des pâtes à choux comme ça à la vanille ou au chocolat ou comme vous voulez. Voilà. هما عاد دابا خرجتهم من الفران لي كوجير مازالين سخانين مازال سخان. هذا هو النتيجه الاخرانيه ديالتهم غيجيو هكايا. هادو عامرين بالفرomage يعني كيجيو بنينين كيجيو زوينين بحال هذوك اللي عاديين اللي بلا فارين عاديه. وكما قلت لكم قبيله ديك لا فاز فاش قلت لكم لما بغيتوش ديروا الفرomage تحبسوا غير هنايا وديروها باش ديروها سكري باش ديروا ديك لا بات شو. دونك انايا خليت واحد شي شويه ودرت به لا بات اشو. يعني ما درتش فيه الفرomage، درت غير العجينه بوحديتها بلا وقفت في ديك المرحله ديال قبل ما ندير الفرomage ودرتهم على هذه الطريقه هكايا باش بحال هذا الشكل هكا باش بحال داك الشكل ديال ليكلير او شوكولات عمرهم شوكولات. انا عمرتهم بلا بات باتيسير سون غلوتين اوسي وسديتها وما كيبانوش وكيتيجيو هكايا. هادو كلهم حليتهم عمرتهم شي شويه ديال لا كريم باتيسير وكيجيو مالحين. يعني الا بغيتو هي نفس لا بات غديروا، الا بغيتو ديروا هاد لي كوجير بالفرomage غادي تكملوا ديروا الفرomage. بغيتو ديروا تقسموا ديروا شويه فرomage وشويه سالي غتقسموا النص غديروا ليه الفرomage والنص الاخر غديروا ليه بلو سكري بلا كريم شونتيي. ودونك هذه كتسمى كوجير، هذه كتسمى باتاشو. فوالا كنتمنى ان هاد لا فيديو تكون عجباتكم وما تنساوش ديروا دي جيم وسورتو ابونيفو باش فوالا تشجعوا القناه باش يمكن نكمل ندير وصفات اخرين في هذا الشكل ديال سون غلوتين ولا وصفات اخرين. كاينين كثار الوصفات موجودين، كاين الخير كما كنقولوا بالدارجه. Voilà, n'oubliez pas à vous abonner, n'oubliez pas à commenter et si vous aimez, vous likez. Et merci.